السلام عليكم ورحمة الله وبركاته. رجعنا عليكم من جديد. أول شيء الصلاة على محمد وعلى آل محمد. رجعنا عليكم من جديد مع الفن والطرب. أبو الوفا يقدم لنا شيء جديد، يمكن غناوه مسافرين، وإن شاء الله أول شيء نسلم عليه وبعدين نحكي معاه. السلام عليكم. سلامات، اهلين. شلونك؟ اهلين ابو الريم. شو أخبارك؟ الله حياك ابو الريم. شو أحوالك؟ الله حياك. خيو، مطلوب منك اغاني مسافرين الياس خضر، وان شاء الله لنا اعجابكم. مسافرين وروحي مشدودة لداركم، ويا جارح يلجم ايديهم، يلجم ايديهم، هيلا لجمي والله لجمي. مسافرين روحي مجدودة لداركم، ويا جارح يلجم ايديهم، هيلا لجمي والله لجمي، يا جارح يلجم ايديهم، هيلا لجمي والله لجمي. مسافرين روحي مجدودة لداركم، ويا جارح يلجم ايديهم، هيلا لجمي والله لجمي. كنت لم جروحي كلها، جروحي كلها، ويا جارح يلجم ايديهم، هيلا لجمي والله لجمي. شكرا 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 للاخ ابو الوفا. ولا شو بتشتغل انت؟ أنا حداد. شنو بي عندك شغلات يعني؟ والله حداد بوابير، حداد خزانات. ولا البتاع كله. بتاع كله. هاي البوابير الى جديده حديثه؟ نعم. ان شاء الله. اول شيء الصلاه على محمد.